برنامه سیاسی و تحلیلی دیدگاه. سلام و درود به یکایک شما بینندگان گرامی. در برنامه تحلیلی دیدگاه شوکت محمد مهمان مجازی شما هستم. در برنامه امروزه درباره چگونه از جنایت گریختن محمود آدینایف، معاون رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان و چگونه بازداشت شدنش از جانب جنایت پیشگان رتبه‌دار صحبت میکنیم. اگر قربانی خواهید همون برای اینر منم. اگر شما با منصبدارو همین لازم باشد، اگر دیده دونسته پیشی من با واسطه فرزندوی من گیری، اگر مخصوص فرزندوی من به سیاستی خودتون خوش کنید، اینش از اختیار خودتون است. من هم پگه میتونم میدانداری کنم اگر شما دا همین لازم باشد. بس کنید این کاری، این مخصوص است. فکر من نمید است که این مخصوص است. من این مخصوص تشکیل کرده شده است. این قربانی دسیسه سیاست های بعدن سیاست مدار ما و نفرانی که در گرد اطراف اینا جمع میشوند با نامی شاخدارا و جاندارا، با نامی خبرکشای مخصوص. من در حساب رسم اولاد کلانترین دارم، زیاده است 5000 به من به حزب سوسیال دموکراتم من میدانداری کردم میتونم، چون که بارها میدان ده بودم. من از میدان اینا نمیترسم، تنها به خاطر اون میدان میبرم که این جنایت ها آشکار شوند و تمام دنیا داند که در تاجیکستان کی و چه روز میبرد. محمود آدینایف معاون رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان با طلب دادستانی از جانب دادگاه شهر حصار به 2 ماه حبس پیشکی محکوم شد. ظاهراً مرافع دادگاهی آدینایف بدون شرکت وکیل دفاع برگزار گشته است، زیرا خودی رحمت الله زایروف رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان امروز 7 دکبر گفت معاونش تا حال وکیل دفاع ندارد. قضیه غیب زدن و سپس دستگیر شدن آدینایف بیش از 2 هفته است که سر زبان هاست و مورد توجهی نه تنها جامعه کشور بلکه رسانه و سازمان های بین المللی نیز گشته است. اما مقامات از ارائه جزئیات مرافعه محمود آدینایف خودداری کردند. معلوم نیست مرافعت در چه شکل و با حضور کیها صورت گرفته است و حقوق های محمود آدینایف در مرافعه رعایت شده اند یا که نه. تمام این قضیه از زمان بازداشت پسر محمود آدینایف شیخ مصلح الدین با پرده شبهه و ابهامات پوشیده شده است و معلوم نیست حقیقت کجاست و در کجا چی کسی دروغ میگوید. بیانیه های مقامات کشور حتی 2 مسئول یک نهاد از همدیگر تفاوت دارند و احساس می شود خود مقامات نقشه معین در برابر معاون رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان ندارند و عملکردهایشان بیشتر واکنشی می باشد. روز 6 اکتبر محمود آدینایف اعلان کرد پسرش شیخ مصلح الدین رضایف را شام 4 اکتبر در طرفخانه شام شوراب در دهه شوراب افغان لطوکوب کردند، ولی مقامات در تفتیش این قضیه سهلنگاری میکند. محمود آدینایف در یک صحبت اختصاصی به ما گفت که پسرش را بدون کدام سبب 2 نفر در نزد طرفخانه لطوکوب کردند و به این نظر بود که قضیه سیاسی است و مقامات میخواهند او را ترس دهند. آدینایف به ما گفته بود که بینی پسرش شکسته و معاینه سرش آسیب دیده است. اما مقامات چیکار کردند؟ مرکز مطبوعاتی وزارت کارهای داخلی تاجیکستان روز 7 اکتبر در یک اظهارات مخصوص محمود آدینایف را شخص ماجراجو و عائله او را عائله ناسالم نامیده، با پیوسته بافتن و پهن نمودن مواد بردروغ اغوا انگیز بر ضد ساخت کنستیتوسیونی جمهوری تاجیکستان در شبکه‌های اجتماعی و سامانه‌های اینترنتی ایبدار کرد. وزارت کارهای داخلی گفت آدینایف از جمله لطوکوب پسرش شیخ مصلح الدین رضایف که شام 4 اکتبر در طرفخانه شام شوراب در دهه شوراب افغان صورت گرفته بود تابش سیاسی داده است. وزارت کارهای داخلی این را اغوای نوبتی آدینایف نامیده گفت پسرش در حالت سرخوشی با دیگر مشتریان طرفخانه مناقشه نموده
مورد لطوکوب قرار گرفته است. ما در این باره با اودینایف تماس گرفته بودیم. در همون حالت تماس اودینایف خبر نداشت که او را وزارت کارهای داخلی متهم میکنند. وقتی که از این حالت خبردار شد ما از او پرسیدیم، در حال او در حالتی که با ما صحبت ویدیویی داشت یک تلفن دیگر را از کیسه‌اش برآورد، به شعبه کارهای داخلی شهر حصار زنگ زد، گفت که مرا وزارت کارهای داخلی دفتر مطبوعاتیش همین خیلی گناهکار کردند. شما چی میگید؟ خودی مقامات شعبه وزارت کارهای داخلی شهر حصار از این بیخبر بودند. گفتند حاضر ما میسنجیم، میفهمیم این کار باید نشود. ما این ثبت رو هم داریم، کی که لازم شد حتما رسانه‌ای میکنیم. اما دیرتر وزارت کارهای داخلی پسر اودینایف را بیگناه برآورد و مالکان طربخانه و محافظان آن را بازداشت نمود. اودینایف آن زمان به ما گفته بود مالکان طربخانه به نزدش آمده از او خواهش کردند عریضه شکایتش را پس گیرد، اما او راضی نشده است. دیرتر یک منبع به ما گفت که مالک طربخانه با پرداخت بیش از $10,000 از بازداشت رها شده است. این خبر رو هم ما داریم. از حادثه 1.5 ماه میگذرد. 1.5 ماه و مقامات شیخ مصلح الدین را بازداشت میکنند. چند روز پس او در اکرانهای تلویزیون ظهور میکند و میگوید که در حالت مستی به ناموس دختران تجاوز میکرد. جبر دیده پس از 1.5 ماه حادثه و بعدی پرداخت رشوه از جانب جوابگران اصلی حادثه دستگیر و گناهکار اعلان می شود. جبر دیده گناهکار اعلان می شود. جبر دیده که لط و کوب شده است همچون تجاوزکار متهم می شود. بسیاری ها به خصوص آنهایی که به این گونه حادثه ها روبرو شده اند به این نظرند که بازداشت پسر محمود اودینایف شیخ مصلح الدین به خاطر فشار آوردن به پدرش بود تا در بازپرسی ها ملایم شود و چه خیلی که مقامات میفرمایندش همین خیلی گپ زند. دادستانی کل تاجیکستان در بیانیه رسمیش تحت عنوان شخصی از جنایت پنهان شده دستگیر شد. سبب بازداشت اودینایف را چنین شرح می‌دهد که معاون رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان سنه 29 اکتبر سال 2020 ساعت 16:30 در یک جایگی با سابق همسرش شهروند رضای و مهرنگار عمروفنا و پسرش اودینایف حبیب الله محمودویچ به کمیسریت حربی شهر حصار حاضر گردیده با بهانه آنکه کارمندان کمیسریت حربی غیر قانونی و به اساس پسر او اودینایف حاجی اکبر محمودویچ را به خدمت حربی دعوت کردند، دیده دانسته در مدت تخمینا 30-40 دقیقه ترتیبات جمعیت را دغلانه ویران نموده به آگاه نمودن نمایندگان حاکمیت دولتی اعتنا نکرده این کردارهای غیر قانونی خود را خودسرانه ادامه داده نسبت نمایندگان حاکمیت دولتی تهدید، زورآوری و سخنهای قبیح را روا دیده است. این هم در حالی که نوار صحبت احساساتی محمود اودینایف در نزد دروازه کمیسریت حربی شهر حصار ثبت شده است، در شبکه‌های اجتماعی پخش شده است. همگی میدونند، همگی دیدند که در آنجا محمود اودینایف یگان سخنی بیجا نگفته است، برعکس سخنهای قبیح، بی‌ادبانه از جانب کارمندان کمیسریت حربی شهر حصار صدا داده است. خود اودینایف میگوید پسر او بیماری روانی دارد و قانون اجازه نمیدهد به خدمت حربی جلب گردد. آن روز معاون رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان از نزد بینای کمیسریت حربی ناحیه حصار با پخش مستقیم در فیسبوک گفت پسر بیمارش را غیر قانونی بازداشت کرده به اداره کمیسریت حربی آوردند. غیر قانونی.
به سؤال ما که چگونه پسرش را بازداشت کردند، محمود دودینایف پاسخ داده بود که وقتی به خانه برگشت همسایه ها خبر دادند که پسرش را از بین چند نفر با زور بازداشت و توکوب نموده به ماشین سوار کرده گرفته بردند. دادستانی درباره بازداشت غیرقانونی پسر بیمار اودینایف چیزی نمیگوید. هیچ گپ نیست. در حالی که تشخیص معلوم کرده است پسری از جانب کارمندان کمیسریت بازداشت و توکوب شده محمود اودینایف در حقیقت بیمار بوده است و او را خودی همان بگاه جواب دادند. آنهایی که بیمار را غیر قانونی بازداشت و توکوب میکنند و ربوده به اداره اشان میبرند به هیچ جوابگری کشیده نشده. آن جنایتکار اعلان شده است که به بازداشت پسر بیمارش اعتراض کرده است. این ظلم است. های ظالمان، کدام نفری از فرزند بیمار شما را اگر همین خیل کنند شما آرام می ایستید، جیم می ایستید، دست پیش بر می مانید؟ های ظالمان، خانه ظالم سوزد. یک نفر بیمار را میگیرید میبرید لاتوکوب بکنید. فقط این نیست، فقط شما فقط پسر محمود را نکردید. من در رسانه ها خواندیم بیچاره را آنقدر کردند که گنگ شده است، آنقدر لاتوکوب کردید که در بیمارخانه روحی کوکتاش خواب کرده است. و فرزند یک انسان را همین خیل میکنه شما. ظالمان، نه جای کار تید، نه یک زندگی آسایشته تید. در کشور یک نفر به یک نفر یک زندگی ارزنده تامین نکردید. و اقلا ظلم نکنید. ای ظالمان، شما چی خیل خواهید همون خیل اکتیاری میکنید. جبر دیده جنایتکار اعلام میشود. به خاطر چی؟ به خاطر آن که طبق نواخته شما نرقصیده است. به آهنگ شما نرقصیده است. گناهش همین است. این به آهنگ شما رقصیدن سناریو تمام شده ایستاده است. تمام، خیلی کم مونده است. ای شما منصبداران، ای شما کارمندان کمیسریت حربی، کارمندان وزارت کارهای داخلی، کارمندان پروکراتوره، دیگر پیشوا میشوا گفتنی گپ نمیماند به نزدیکی. برابر پیشوایتون میگریزید، کجا میروید؟ شما با ملت میمونید، به ملت روبرو میشوید. هیچ پشتیبان نمیماند که از شما پشتیبانی کند. شما با ملت روبرو میشوید. چی میگویید به ملت؟ آن روز سیاست های خردمندانه ظالمانه به آخر میرسد. چند روزی به شمار مانده است. بعد چی؟ دادستانی کی فجگویی رو بس میکنید؟ ببینید چی میگوید. اعلام میکند که نسبت اودینایف محمود سنه 20 نوامبر سال 2020 با ماده 237 قسم 2 بندهای ب و و کودکس جنایتی جمهوری تاجیکستان اوباشی از جانب گروهی شخصان یا گروهی شخصان با مصلحت پیشکی با نشان دادن مقابلیت به نماینده حاکمیت یا دیگر شخصی که وظیفه حفظ ترتیبات جمعیتی را به عهده دارد پیش بینی گردیده پرونده جنایتی آغاز کرده شده است. سنه 20 نوامبر. به سنه افتتاحی پرونده دقت کنید. 22 روز پس
22 روز پس از حادثه ضمن صادر شدن جنایت در بیان دادستانی ذکر شده، جنایتکاران بلا فاصله بازداشت می شوند و پرونده علیهشان در حال باز می شود. اما وقت این جنایت از طرف فعال سیاسی و معاون رئیس یگانه حزب مخالف در کشور صادر می شود، پرونده تنها بعد 22 روز افتتاح می گردد و همان روز گروهی مخصوص برای بازداشتش ارسال می گردد. گروهی مخصوص، در حالی که مقامات همیشه آرزو می کنند چنین فعالان سیاسی کمبود صادر نمایند و در حال بازداشتشان کنند. نه، 22 روز صبر میکنن اینها. 22 روز جنایتکار به حضور میگشت و ناگهان مقامات تصمیم میگیرند علیهش پرونده باز کنند و بلا فاصله دستگیر نمایند. این هم در حالی که 2 ماه آخر بیشتر رسانه‌های دولتی و فابریکه جواب و چند تملق‌کاران رژیم علیه محمود آدینایف قیام میکردند و از او دیو میتراشیدند. هر چیز به دهانشان بیاد میگفتند. این هم شهروند جمهوری تاجیکستان است. ببینید، به یک چیز دقت کنید. های مقام دارن، همین محمود آدینایفی که از قانون شکنی های جنایت پیشگانی رتبه‌دار گپ زده است، شهروند برابر حقوق تاجیکستان است. شما تا این 22 روز علیه او پرونده باز نکرده بودید، یعنی او جنایتکار نبود در این دوام این 22 روز، لیکن هزارها تهمت را بالایش بار کردید. توسط شبکه‌های اجتماعی 10ها پیشگاه شما او را تأخیر کردند. چرا آنها را شما بازداشت نکردید در حالی که او حالا به او پرونده جنایی باز نشده بود؟ چرا تأخیرگرانش را بازداشت نکردید؟ برای چی تمام شهروندان را با یک چشم نمی‌نگرید؟ برای اینکه ناتوان بین هستید. قاسمی یک چشمه ها، یک چشم شما، چشم حق بین شما نمی‌بیند. شما تمام ملت را به گروه ها تقسیم کردید، خودی ناخودی. هر کی به شما خودی هست، هر احمقی، از او شما فرشته میتراشید. هر کی با شما نیست، از او شما دیو میتراشید. تا کی است آخرین؟ کی شما مردم کشور را، شهروندان کشور را با کدام اندیشه که نباشد با یک چشم دیده میتوانید، از روی چشم قانون دیده میتوانید؟ کی؟ وقتی که شما همین قدر ناتوان بین هستید، وقتی که شما مردم را با یک چشم دیده نمیتوانید، شما آهسته آهسته به این کرسی منصبتان خیر خوشتان را کردن گیرید. چون که با این حال در نمی پایید. شما را باور میکنند که انمی خیل کنید، انمی خیل شود، کشوری دولت محور می شود. نه، شما را فریب میدن همین استراتژی های شما. آنها فقط به خاطر تملق میگوین این را. آنها در 2 خر بازی میکنند. ببینید، دادستانی میگوید آدینایف 5 دکامبر سال 2020 ضمن عملی نمودن چاره‌بینی‌های اپراتیوی جستجویی در حدود ناحیه سینای شهر دوشنبه گمانبر شده آدینایف محمود شریفوویچ دستگیر کرده شده و پروکراتور شهر حصار دسترس کرده شده است. رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان رحمت الله زویروف نیز که اولین شده از بازداشت آدینایف خبر داد، این را تصدیق میکند. اما برخی به این نظرند که آدینایف همون روز 20 نوامبر دستگیر شده بود.
20 ноябр алакай дастгир шуда буд ва дар дасти мақомот қарор дошт. барои мисол Шарофиддин Гадоев, раҳбари ҷунбиши ислоҳот ва рушди Тоҷикистон, ки худаш ҳам аз тарафи мақомот рабуда шуда буд, мегӯяд ки аслан имкон надорад амалиёти боздошт ин қадар ғайрикасбӣ сурат гирад ки Маҳмурод Одинаев тавонад аз тиреза фирор кунад ва ба дасти гурӯҳи махсусе ки барои боздошташ омада буданд наафтад. Шарофиддин Гадоев ба ин назар аст ки ин ҳама вақт мақомот бо шиканҷаи худи Маҳмурод Одинаев ва писараш Одинаевро водор ба қабули шартҳояшон мекарданд тавассути шиканҷа. бубинед, худашонро худашон масхара мекунанд. гирди хонаи ӯро ниҳоди махсус печонидааст. аз ҳамун ниҳоди махсус вақти печонидан Маҳмурод баромада аз дасти ҳамонаҳо халос хӯрда гирехт аст. ой, худатонро барои чӣ масхара мекунед? ин қадар шумо ниҳоди махсусе будаед ки як ҷинояткор аз ҳамин ҳалқаи сохтаи шумо баромада гирехта рафтааст, чанд рӯз пинҳон шудааст, шумо наёфтаеду надидед. ҳамин фарзияи латхӯрии пои Маҳмурод Одинаев зимни фирорро ҳам Шарофиддин Гадоев рад мекунад. мегӯяд ки бо гумони ғолиб пои Одинаев зимни шиканҷа осеб дидааст ва мақомот махсус ин овозаро паҳн кардаанд ё ӯро маҷбур кардаанд ба Зоиров чунин гӯяд. бубинед, дурӯғро ҳам як худатонро шарманда намекардагӣ карда созед. охир шумо қабидед, боздошт кардед, бурдед, шиканҷа кардед, яъне ба фарзияи ба воқеият наздик ки ба ҳамин тамоми хислатҳои шумо рост меояд. худи ана ҳамин дастгир кардан ин як дастгир кардани бо ҳадафҳои сиёсӣ аст. бубинед, вақте ки рӯзе ки Маҳмурод Одинаев арза пешниҳод мекунад оиди гузарондани як гирдиҳамоӣ дар назди қасри президент, оиди боло рафтани нарху навоҳо ва бад шудани шароити зиндагии мардум ва дар он ҷо ҳам қайд мекунад ки бо шумо барин сиёсатмадорон рӯзи мардум беҳтар намешавад. яъне бо ин паёмҳо мерасонад, як паёмҳои сиёсӣ мерасонад. баъд аз ин худи шаҳрдори Душанбе Рустами Омадии Раҳмон ба Шорух Саидзода ҷурааш супориш медиҳад ки даҳони инро бандед ва ҷазои ин шахсро ки даъвои гирдиҳамоӣ дорад муқобили падари ман ҷазояшро диҳед. ин амалиёт таҳти раҳбарии худи Шорух Саидзода мегузаронанд ки аз як гурӯҳи махсуси махфие ки ҳоло дар дараи Варзоб аз 32 нафар иборат ҳастанд ки 4 нафарашон аз инструкторҳои хориҷӣ ҳастанд ки дар он ҷо таълим мегиранд барои маҳв кардани мухолифин ё маҳв кардани шахсоне ки барои онҳо нолозим ҳастанд. ин гурӯҳи махсуси ки таҳти роҳбарии худи Шорух қарор дорад ба амалиёт шурӯъ мекунад. албатта дар ин ҷо вақте ки мақомот амалиёт мегузаронад тамоми чораҳоро барои дастгир кардан меандешад. иҳота кардани хона, ворид шудан ба хона, инҳоро ҳамашро тактикӣ ҳастанд. мақомот аз пойлӯч нест ки аз қади кӯча омада бошанд. онҳо таълим мегиранд ҳар рӯз дар ин масъала барои дастгир кардан. чӣ гуна мешавад ки пойлӯч гирехта рафта бошад дар ин сардӣ? албатта як версияи бисёр ҳам нодуруст аст. пас аз ин худи телефони Маҳмурод Одинаев муддати 3 рӯз кор мекунад. муддати 3 рӯз тамоми хатҳо, сабшиниҳои мардумро мехонад дар мессенҷераш, фейсбукаш, аммо ба онҳо ҷавоб намедиҳад. ман бо журналистон, бо онҳое ки ҳамеша дар тамос шудам, пурсон кардам ки чӣ хел аст. гуфтам ки Маҳмурод як одате дошт, як дилхоҳ ҳолате ки рух медод, он ҳатман журналистонро
дар ҷараён мегузошт, ҷомеаро дар ин ҷараён мегузошт ки бубинед як ҳолат як ҷинояте содир шуда истодааст, як кори ғайриқонунии мақомоти қудратӣ нисбати ман ё нисбати шахси дигар анҷом дода истодааст. Яъне ки бо журналистон алоқаи зишт дошт. аммо дар муддати 3 рӯзе ки ин ҷиноят болааш содир мешавад, фарзандашро бурда маҳкам мекунанд ва онро ҳам дар шабакаҳо нишон медиҳанд ки ин бо авбошӣ бо дигар тӯҳматҳо ва дар шабакаҳои иҷтимоӣ ҳам садҳо тӯҳматҳои дигар нисбати ин шахс пайдо мешавад. Ин ҳама аз он гувоҳ медиҳад ки Маҳмурод Одинаев дар дасти мақомоти қудратии Тоҷикистон буд. Чаро? ҳоло ҳамин фарзияи Шарофиддин Гадоевро ду хабаре аз нафарони номаълум ки ба мо дастрас кард тасдиқ мекунанд. ин нафарон навишта буданд ки Одинаев дар озодист, зимни фирор пояш лат хӯрдааст ва дар як макони амн пинҳон асту пояшро табобат мекунад. чун мо натавонистем аз манбаъҳои худ тасдиқи ин хабарро бигирем, аз нашри он худдорӣ кардем. аммо аниқ буд ки ана ҳамин хабарро ба мо додагиҳо ҳам ҳамун фейкҳои мақомот ҳастанд, мақомоти қудратӣ. фаъол будани саҳифаи фейсбуки Одинаев дар 3 рӯзи аввали ғайбзанӣ фарзияи аз 20 ноябр дар боздошт будани ӯро тақвият медиҳад. имкон надорад ки Одинаев бо телефони фаъол пинҳон шаваду мақомот ӯро пайдо карда натавонанд. ой мақомдорон, ин шармандагии чӣ? ақаллан дурӯғ сохта наметавонед. 3 рӯз як нафаре ки 3 рӯз телефонаш фаъол буд, шумо чӣ гуна боздошт карда натавонистед? ҳолон ки галокатсияш кор карда истодааст, симкарташ фаъол аст, ӯро метавонад ҷои истодашро ёфт. шумо чӣ кор кардед? ой шармандаҳо, ой шармандаҳо, бигӯед охир дар дасти мо буд, мо тафтиш карда истода будем ки ба ин киҳо менависанд, киҳо наменависанд, чиҳо мегӯянд. телефони Маҳмурод Одинаев дар дасти шумо буд ва худи ӯ дар боздошт буд. не, чиро дурӯғ мегӯед? баъди 2 ҳафтаи ғайбзанӣ пайдо шудану дастгир гаштани ин фаъоли сиёсӣ метавонад ба ин маънӣ бошад ки дар ин 2 ҳафта бо шиканҷаҳои ҷисмониву равонӣ мақомот тавонистаанд Маҳмурод Одинаевро маҷбур ба ҳамкорӣ намоянд. ҳоло ман ба ин бовар надорам. Маҳмурод Одинаев касе нест ки ба инҳо ба осонӣ тан диҳад. лекин аз гапҳо, аз ҳамин рафту равишҳо ба чунин хулоса омадан мумкин аст. ба ҳар ҳол вақт довар аст ва ба зудӣ маълум хоҳад шуд ки ҳақиқат куҷои ин ҳама дурӯғу овозаҳо пинҳон шудааст. ҳоло ҳақиқате ки ҷои баҳс нест ин аст ки шахси аз ҷиноят пинҳон шуда аз тарафи онҳое ки намегузоранд ҳеҷ нафаре аз ҷинояти онҳо барояш муайян карда пинҳон шавад, боздошт гардидааст ва тақдири ояндааш рақам мехӯрад. инҷо барномаи имрӯзаи мо ба поён расид ва ман бо шумо хайрхуш мекунам. интизори пешниҳоду мулоҳизаҳо ва ҳамкориҳои шумо ҳастем. саломат ва пирӯз бошед. хайр то рӯзи дигар. барномаи сиёсӣ ва таҳлилии дидгоҳ. радиои паём. дар фазои сиёсат садои ҷадид. радиои паём. илм, фарҳанг, навид. радиои паём. машварат, баҳс, гуфтушунид. дар тамоми дунё рӯи расонаи интернетии радиопаём.net